بو مملکت بیر مملکتدیر کی، طرفی توتدوق، اعدام ائله‌دیک، دئدیک: «آ، سن، 3000 تومن ده زاد اولار، 3 میلیون تومن ده سکه اولار.» طرفی سلطان سکه‌نی نییه اعدام ائله‌دی؟ سکه‌نین قیمتینی 3000 تومن ائله‌میشدی. ایندی گلنده من دئییردیلر، سکه‌نین قیمتی 135 میلیون تومن. خوب، به نییه بو زرگرلری اعدام ائله‌میسن؟ اگر سن منیم یولداشیمی توتوبلار، وئریبلر زیندانا، بازجولوق ائله‌ییبلر، مجله‌سینی باغلاییبلار. کی، بو نه سؤزدور سن دئییرسن، ایراندا بیر گون دلار مومکوندور اولا 1000 تومن؟ اونلار بیز دئدیلر، دئدی، مملکت داغیلاجاق دا. سن نییه جماعتین اذهانین خرابلیسان، دئییرسن دلار اولاجاق 1000 تومن؟ نامرد روزگار، دلار اولوب 125 مین تومن. 1000 تومن نمنه‌دیر؟ نییه؟ برای اینکه باشارمیرلار، بیلمیرلر نئینیه‌لر.